پچھونہاں نہ تھی۔ ݙیکھ کے کچے گھر کوں وفادار لوکیں دے گھر ایویں ہوندن۔ واہ۔ تیݙی بھال دے وچ، تیݙے خیال دے وچ، تیݙے بعد ساݙے گزر ایویں ہوندن۔ ہاں۔ میں آکھیے تیݙے ٻاجھ پل سال لڳدے، اے 8 سال دا ہجر 60 سال لڳدے۔ اوں آکھیا جݙاں پیار دا کال لڳدے، توں سالیں دا آہدیں پہر ایویں ہوندن۔ امان۔ میں آکھیے جو سئیں صرف ہک وار آ ونڄ، ایں بر تھئی کوں ہتھ نال کمرے لہا ونڄ۔ ہاں۔ جواب اے جو اے آس وی نال چا ونڄ، جہان اچ وفا دے اجر ایویں ہوندن۔ امان۔ ساݙے گھر دے در وی ساݙی دل دے وانگوں، ساݙے ہتھ دے پھل وی تیݙی کھل دے وانگوں۔ تیݙے ناں تے کھلدن، تیݙی راہ تے رلدن، یکا سال سک نال در ایویں ہوندن۔ ہاں۔ اور غریبت مصیبت وی نت ہم سفر ہے، ساݙا سیت دے نال وی ازلی شر ہے۔ ساݙے نال ٹردیں تاں سدھ ہووی صاحب، ساݙے سر تے آئے ݙینہہ قہر ایویں ہوندن۔